اے درگت ءَ مارا جوائن کتا رپورٹر ماجد صمد ءَ، آئی ءَ چہ مزید تفصیلات زوریں۔ جی۔ تو سرجمیں تربت شہر ءَ چہ ہوار ضلع کیچ ءَ سک باز کیسز دیما پیداک ایں، آشوب ءِ چم ءِ کہ بیماری پھیلتا۔ اے سرجمیں ملک و سرجمیں بلوچستان ءِ ہوریا چہ ایشی کہ تربت ءَ بھی اے بیماری سک باز شنگ و تالان بوتا۔ و اے بیماری بندات ءَ چی ادا کہ گوادر ءَ تبلیغی اجتماع بوتگ ءَ، تبلیغی اجتماع ءِ کہ گڈی روچ ءَ کہ اجتماعی دعا بوتا، اودا مزنیں کچ ءَ لکھ انت ادا مردم کہ جمع بوتا۔ و گوشگ بیت کہ ہمودا یک آپے بوتا، آپا چہ مردماں چم ششتا، چم شودگا چہ پدا یکے دومی ءَ ہمودا دست ملارینتا و پدا یکے دومی ءَ ٹرانسفر بوتا، یکے دومی ءَ را اے بیماری لگتا۔ تو ادا ضلع کیچ ءِ تربت شہر ءَ چہ ہوار ضلع کیچ ءِ مزنیں کچ ءَ تعداد ءِ مردم اودا تبلیغی اجتماع ءَ ہوار بوتگاں و پدا دعا ءِ روچ ءَ شتگاں۔ تو اے تبلیغی اجتماع چہ پد اے بیماری تربت ءَ سک باز تیزی ءِ گوما پھیلتا۔ ہما اولی روچ ءَ 80 مردمانی کہ کیس دیما اتکا، 80 مردم کہ آشوب چشم ءِ بیماری ءِ آماچ بوتگاں۔ تو اے ردا ٹیچنگ اسپتال ءِ ایم ایس ڈاکٹر خالد ہم ہمے گپ ءَ گوشگا کہ آئی اسپیشلسٹ ڈاکٹر چاکر کاشانی و ایشانی ہمے موقف انت کہ ادا ہمک روچ ءَ روزانہ بنیاد ءَ چہ 40 ءَ چہ بگر تا 50 کیسز رپورٹ بوگا انت۔ و ہمے حوالہ چہ چونکہ لس مھلوک ءِ ہوریا ادا اسکول کہ است آ باز متاثر آں، ٹیچر متاثر آں، نودربر اثرمند آں۔ تو ہمے حوالہ تربت ءِ بوائز ماڈل ہائی اسکول ءِ ادا ٹیچر و نودربر اثرمند بوتگاں۔ ہائی اسکول کلاتک ءِ اودا ٹیچر و اسٹوڈنٹ 45 ءِ کچ ءَ مردم اے اثرمند بوتگاں۔ تو اے ردا ڈی ای او منظور احمد ءِ ہمے گوشگ ءَ کہ اے ردا ہیلتھ ءِ ذمہ داراں گوں رابطہ کنگ بوتگ، یک ٹیم بھی اسکولاں وزٹ کنگ ءَ انت، تر و تاب کنگ ءَ انت۔ و آ ہرچی کہ اے وڑیں نادراہ کہ استاں، ٹیچر بہ بنت یا کہ نودربر بہ بنت، و اے میڈیکل ٹیم ایشانی علاج ءَ کنت۔ جی۔ جی، باز باز منت وار آں ماجد صمد مارا تفصیلات ءَ چہ آگاہ کنگا بیتا۔ کیچ ءَ جو ہستے آشوب چشم ءِ بیماری تیزی ءَ گوں پھیلگ ءَ، گوادر ءَ تبلیغی جماعت ءَ پد دو روچ ءَ تربت ءَ 100 ءَ چہ گیش کیس دیما اتکگ انت۔